السلام علیکم، کیا حال؟ امید کرنا ٹھیک ٹھاک ہو۔ میرا نام وسیم، تساں یوٹیوب چینل وسیم چانڈیہ ولاگ۔ اڄ دی ویڈیو کوں شروع تے جیڑھے بھرا ساݙے چینل سبسکرائب کرن، لائک کرن، گھنٹی دا نشان ضرور دبیسن۔ اڄ میرے تمام ویراں کوں جمعہ مبارک۔ جمعہ اڄ سویرے سویرے ٹائم، مین ٹائم دکان تے ویندے پئے ہیں۔ تے ابو ہوݨی اللہ دی خیرات کیتی پئے ہیں، او تہاکوں ݙکھیندے ہیں۔ ٻکری ذبح کیتی سے سویر نال، تے ہݨ ونڄ کے ݙیہدے ہیں کہ ذبح تھی ڳئی ہے یا کائنا، حالی ودی ہے تھئی، او تہاکوں ݙکھیندے ہیں۔ موٹر سائیکل فائنل تیار تھیا کھڑے، اساں ویندے پئے دکان تے۔ ابو ہوݨی ݙو ٻکری ذبح کیتی پئے، اللہ دے ناں دی خیرات کیتی سے۔ تے او ݙیہدے ہیں بݨ ڳئی ہے یا حالی بݨیندا کھڑا۔ ݙاڈھی ٻڈھی دکان۔ آرام، آرام۔ ڈھیر ہوݨے ٻکرا ذبح کیتی پئے ہن تے بس چھل چھل لائی کھڑے ہن تے تھوڑی بہت دیر ہے، تقریباً 15-20 منٹ۔ میں ویندا پیاں دکان دے اُتے۔ تے ایݙے ہک ملیر کوں چاوݨے تے ایݙو نہر دے وچ ہک اے ٹاہلی آئی، ٹاہلی ڈھہہ ڳئی وچ۔ اے نہر جیڑھے فل کیتی نے۔ تے اڄ 9 محرم ہے، سویرے 10 محرم ہے، قبراں تے پاݨی پوسی۔ تے اڄ اساں ویندے پئے ہوں دکان دے اُتے، امید کرنا تہاکوں ویڈیو ساݙی پسند آسی۔ تے جیڑھے بھرا ساݙے چینل تے نویں، ساݙے چینل ضرور سبسکرائب کرن، ویڈیو کوں پوری واچ کرن، ویڈیو اڄ دی ٻہوں ہی مزیدار تھیوݨ والی ہے۔ تے ہݨ ویندے دکان تے، ول شامی ولسوں انشاءاللہ۔ بعد ٻکری ذبح کیتی پئے ہن، پکائی والا گوشت شوشت کھاسوں۔ تے ہݨ سویرے میں ناشتہ حالی کائنی کر کے ویا، تے پکا پیا لیکن دل نہیں آہدا پیا۔ ہݨ دکان تے ونڄ کے ناشتہ کریسوں، بریانی کھاسوں۔ تے ہݨ ویندے پئے دکان دے تے ملیر بس تھوڑی دیر فون کیتے، ککر تے پچھوں دے رکھ کھڑے تھئے، ایندے پچھوں گھر سی۔ تے او آوݨ والا پچھے، اساں ویندے پئے دکان تے۔ امید کرنا تہاکوں ویڈیو ساݙی پسند آسی۔ تے اڄ دی ویڈیو کوں پئے اینڈ۔ تے اللہ حافظ۔